Abdel Hamid, pour continuer dans le même registre, وقبل الفرنسي طاوس عمروش اه لا دانيير فراز نير الا هو البعض ولا شيء الا هو البعض الا ولا شيء اكسيتيرا سينا ابارامون elle existe déjà نعلا الكيتير ها elle existe كاينين تينا تعجبني في لي غاز. Ça m'a plu parce que je la traduis en arabe, en français. Ah bah, c'est quel ناس أدنرنو puisque dans la même gamme أتفكر خاطر لي شونسون كيحملوها أتفكر سو استخبار. Euh, voilà, juste à la fin, يمين حبس إلا وضعا إلا ولا شيء إلا وضعا ولا شيء ديال يلا. Voilà. Des fois, on fait des chefs-d'œuvre sans le savoir. مي نسيت بوي لا فراز كي غينيك لا C'est... فراز كي غينيك لي Ah بارول كي لا ماشي لا. وقيلا دا المولود فلاس يعرف يرحم وقيلا مولود داكور معمري. نا هضرنا فلاس كي جو كوني با لوريجين دو سيت برود. لي طري بال. وي D'ailleurs, je connais une autre phrase qui ressemble à ça, qui n'a rien à voir avec ça, mais qui ressemble. Moi, j'aime les belles phrases. J'adore les citations. Les citations, ça a un معنى. أما ستروميت أما استقبيلي أما استعرض ديغن. Mais il y en a plus en français et en kabyle. لا فايدة في تقبايلي لان وقيس لي غا صغور هاجرة وبشير وي سلي صغور سمسلاياكي ايه ولاش il faut rendre à César ce qui appartient à César. Pourquoi je cite pas un des سلي صغور حفظها وفيغ تيوزن اكتلاق انت كي الا وفاردي لا ولا شيء الناس تنادى لان ويد يتقديشن في قبايليت ولان ويد يفيد تقديش في اللسن تدوى الكون الثاني وي وي كيسلي وي غاس وصل غور هاجرة وبشيرة بصح تسليمة في اللات. تكسزولي Moi, j'aime هاجر les هذيك belles المعنى phrases. Moi, je vole pas. Quand je copie, je le dis. Quand ça me plaît quelque chose me plaît, à تدينير تشكي الحاجة وتلاقى راه تدينير. Je suis comme ça. Voilà. هكا Je sais que les gens حمل نكذب خاطر يصفراح فوالا وتيزقر ريحته وتحمل النار. الوغ كو نورمال نورمالمون نقدر نعيش الوقت صعب الا وين كيحملنا هكذين انتيز سيدي هكا انا غلا هكا بصح ما بصح سيدي كره عيون ما زرع عيون كره اختنا نا غيخدم يشرنا وسقر غشمك الدقار هذاك تجا كنا يلحو ما حمل عيون اشني غادي ثنا عبد وي الحميد غنكمل نكمل لا زي مزيان خدم رشيد غاش خدم غاش تو غاش انت تلا يوت ولا شي يوتيوب داير جلي شونتي الو ما جينس تلا رشيدة دينا اتا شموات ولا شي يوتيوب متلاقى الراديو اوه اتا شموات تا شموات سيونو سافو يتنو اتا شموات تا شموات سيونو سافو يتنو كم ترغيظ نكذوبة كم ترغيظ نكذوبة كم تقصيد نكسلبة. Voilà. واو Là, c'est lui, les paroles نس لا ميوزيكينو تلا ما دوال ماذا دينك صح. وال ماذا اه وال
الدينير صح، سي با de sa faute. باش خاطر انا نخدم الواحد اون في 2 3 4 شونسون ونروح على الرودوتور ولي ديكلار انصامبل. Et pour Madawal, on n'a pas pu se rencontrer. Il a déclaré à son nom. Garde les musiques qu'il a déclaré à son nom. Rachid, c'est un frère. Même il يمسلين كادو. Madawal خاطر تعاودس ذهبية فلاس يعفو يرحم. غنات il a déclamé 33 tours تشمني تنخدم. Justement, c'est la première compilation de l'histoire de la chanson kabyle. Exact. On était 3 là-dessus. تقدر انت حكيت. حكيتي دا حميد حكيتي الا سيدي علينا تقاسي كتشيلي سيدي علينا تقاسي راشد. On l'a fait chez le DDA. DDA, c'est un éditeur d'arabe. يخدم جامع اليهود. يكوني جامع اليهود. وي شكوني وي. فوالا سي لاري روندا. دي الناس تاني ديتر وينا دي دي ويخدم على القبائل. داير لي زيديتر قالوا قتلني ولاش القبائل حاشا عرب. سيتي سيدي علي باسكو سيدي علي نايت قاسي قالوا قتلني. Il était disquaire. يزنوزو لي 45 tours دا خدام. Donc, il s'intéressait à la chanson. Ils nous ont eu les 45 tours. Et c'est comme ça qu'il s'intéressait à la chanson. C'est pour ça qu'il a aidé à Taous Amrouj. نلحوا الواحد. Donc, on était 3 pour تشمليت. سيد علينا يتقاسي يستكلف. C'est l'édition. مزيان رشيد يستكلف la poésie. Et moi, je m'occupe des chanteurs. C'est-à-dire le studio, مرنسجل et tout. Voilà, et tu connais يكوي ذاكي قال وقتني يدير aussi يدير فلاش يعرف يرحم ديال. Moi je l'ai connu avant qu'il chante. Zéko Itchenera. Il était étudiant aussi. Il s'est sidère Tontonville parce qu'on faisait des galas. Les galas, c'est Mohamed Ben Hanafi, flash يعرفو يرحم. On faisait des galas, il y avait moi, Itman Gillet, Atmani, Mouloud Habib, Dalil Omar. J'ai publié toutes les affiches de l'Ouqtni. Il y avait l'ancien journaliste de Moudjahid, qui est directeur du journal L'Expression à Sagui, et depuis longtemps. Il venait à ces galas. Ahmed Fatani. Ahmed Fatani. Il s'assed au gala qu'on faisait à l'Atlas, le Mougar, Salpierborg, Théana. On a fait toutes les salles d'Alger avec Ben Hanafi. Il y a eu beaucoup de chanteurs, Jafar Ftouchi, il y en a qui ont arrêté, Yout Karnes Farouja, il y a toute cette liste-là. Donc voilà, Ahmed Fatani venait au spectacle et le lendemain, le surlendemain,
il faisait un article sur le gala. À Chon on faisait de la publicité avec le Moujahid. On payait, monsieur Battle. On faisait une pub et c'était chaque gala complet. يوتي كنت فاقنا خاطر نخدم قبايليت كان سيتي بن حنفي يروح يزرع الديريكتور لاصال بيير بورد لاصال ابن خلدون يغرايد بن حنفي انك كان واقي الزرد بن حنفي كيهضر انك يزيك راكي قوم ديفان يبغى يحبس الحفله تاعي اش ما غيدز ارغورس واش كاين ياك ودي ديروا واحد يغني بالعربيه لا نديروا واحد بالعربيه وهما يجيبونا ما جابوناش احنا قبايل ما نديروا لا بوليتيك لا ولا نغنيو واش كاين الا مهني بلاص يعرفوا راح ندير لا انا طاس اي سامحنا وديتو خاطر هكا غير مشيت بريسي دي انا نخدم نوبه يعني معليش صاد دي شهر ناس انك ناس ما نديروش انا نديرو دراع ولا كيفاش إذا كلا حبيتو ديرو sur les salles qu'il dirige, vous payez la police, vous payez les pompiers, vous payez le caissier, vous payez tout ça. Et là, on paye. La recette, le caissier va vous donner la recette. On met quelqu'un dessus, il va contrôler et on déduit et ce qui reste, c'est pour nous. Et c'est comme ça qu'on a continué à faire des soirées الجزائر ابري نروح تمورا نروح تودرين نروح عين الحمام الاربعه نتيرات سي لا سي كوم سا كو جو كومونسي ا كونيتر لي ريجيون كابيل واو فوالا هذا هو التشمليف دونك التشمليف نير الى ديك يزير الى ديك مزيان رشيد مجاد حميد سيد علي نيت قاسير ابراهيم يزري واقيلا يغوذان هذا ماشي ابراهيم يزري لوركا انت اللي ميوزيسيان فوالا افيك لو جروب يوغورتن يغودار يغودار شفيغ انا يتساعد وجميه يشتقنا نسرق ميس اطلب اللسدي ميلون تاشم وختافاتيس اي فرحات الى فرحات مهني دونك التمثيل تيشمليت الا ديك مزيان رشيد يدير فرحات مهني سيد علي نيت قاسي مجاد حميد يسولاس ابراهيم ميزري كوميزيان هكذا la bande originale de ce 33 tours elle est chez moi. Ah ouais, elle est chez moi. لو كان ديت مرتي لي تيراك الدماغ تسكن كومو كلي d'ailleurs le flasque né il est doré avec le plastique غمر ساكني لك l'original شو دغني دا حميد بغا نمسلاي دغني فيوس نتراوسا دي droits d'auteur tu as parlé des droits d'auteur et mais ندير غبلاني droits d'auteur نزرا باللي مزيان رشيد طاسي مويفكان كي مسلايين نادر كان كرا سيكسن يوسف أبجاوي زيوش ناصر نوارا الجيدة جمال العلام قاسي أبجاوي كتشيني مجاد حميد بوعلم شاكر جمال الشير داغنير إلا يدير سامي الجزائري إلا سامي الجزائري في توت ان ألبوم apparemment توت ان ألبوم في كياس نسيتي ديرني تغني قبايلي تقالي تغني تعرف راح لا غيتو هنا محاسي بعمروش كاينين قريب يدني غا منك مين كاينين منعاو وغنى غير استقبايليت فوالا لو تريك جو دوموند جي كيل شونس وغنى غير استعرب كيل شونس جي يو لا شونس دو نو با جو شونتي افيك لي زامي كان غويغارا نخشعبي تو وي j'ai pas enregistré parce que moi à ça je sais pas si c'est un défaut ou une qualité je fais attention à tout. Mais vous étiez des jeunes, le droit d'auteur ne se posait pas, mais ça créait plus tard des problèmes. Donc, Yédir, par exemple, les trois chansons c'est Kassendo, Tamashao Tskourt,
دايوس ابارامون لان كيغير لنا بزاف واقيلا. ترى داك دينيغي في الحاجة. je vois dans mon PC là خاطر روح على البي سي نوض زرع باش دافا. Il y a eu un problème à Fsendo qui on m'a contacté. J'ai reçu une journaliste de الوطن رشيدة تعلم ناس رشيدة ما تبغض لا journaliste que je témoigne. Je témoigne sur ce que je sais. Je ne témoignerai jamais sur ce que je ne sais pas. Fsendo c'est pas مزيان رشيد ولاش الهضرة. Je vais te raconter pour ça. Hein. Elle m'a contacté. Il voulait, ses enfants et elle on voulait à Idir, parce qu'il avait 10 ans, soi-disant, il avait déclaré à l'assassin à son nom. Donc, il y a une chose que je n'arrive pas à comprendre. Cette chanson, Sendo, qu'il a chantée, studio, Chemlit, elle est déclarée au droit à l'ONDA, l'Office national des droits d'auteur algérien. Elle est déclarée sous le nom de Ya'la Mohamed. Mzian Rachid, musique Idir. Quand elle m'a dit بلي en France تغلى في سميس يرتها في سميس tout ناس فكيد يعني دوكيومون فكيد elle m'a envoyé un lien de l'assassin où c'est marqué paroles et musique الحميد شريط هكا LEL الحميد شريط. Je l'ai appelé Agma Rachid. Je l'ai appelé, j'ai son numéro. D'ailleurs, j'ai écrit j'avais publié Fles et j'ai écrit un message à son numéro que sa fille a lu. Et je lui disais que, connaissant Idir avant qu'il vienne à la chanson, voilà, je vous présente mes condoléances, etc., etc. Je l'ai appelé, il se portait très bien. Quand je l'ai appelé, il dit bonjour Al-Hamid, ça va. Je t'appelle pour l'affaire Sendo. Il n'a qu'écoute Hamid, là je suis à l'hôpital. Je te rappellerai, Tamdit, Nagaoudi, Tamdit. D'accord. Voilà, c'est une petite prise de sang et tout, c'est tout. Il a eu des cas, il n'avait rien du tout. L'époque Sendo. Après, moi, je réfléchissais. Parce que Rachid, نروح à France, كيف نكيت. كل ما نروح en France, on y va ensemble. Et on va dans le même hôtel. C'est le Rachid. On arrive à Paris, on نروح à l'hôtel Crimée. ديروا مني طفل. C'est un bel hôtel, il a et tout. Et c'est là-bas qu'on couchait ensemble, c'est-à-dire on prend le même hôtel. Et la même chambre, pour ne pas acheter les francs. Je ne l'ai jamais dit, ni Rachida, ni personne. Hein. J'ai fait moi, tout seul mon enquête. Comment que ça se fait? Il déclare à son nom un truc qui est déclaré au droit d'auteur en Algérie au nom de Ya'la Mohamed. Il n'y avait même pas... Il n'y a pas photo. Il n'y a rien à discuter. L'affaire Timor, pour rien, il y a eu un article
الوطن. j'ai dit à la journaliste, Nas, moi je suis prêt à témoigner pour Sendo. تماشات السكورت et tout, à quoi sert à je peux pas témoigner sur quelque chose où j'ai pas. Alors donc, voilà, Sindou, pour moi, elle appartient à Mzan Rachid. Et un jour, Rachida, خاطر ما كيداش تخممها ناس tu sais qu'il y a les anciens chanteurs. Agde Vdragioun, qui est le plus grand. Slimane Azem. Hmm. Il y a des chanteurs, Slimane Azem a vendu des chansons. C'est-à-dire, il a des chansons euh, qui sont, qui sont à lui. Il les a éditées à la Voix du Globe. Tu connais la Voix du Globe? Je connais la voix du globe, je connais. Sid Ahmed Suleiman. Eh, وكي ماشي دا قبيلي دا وهراني. لا وهاني. Slimane Azem a vendu. Et des fois, il y a un chanteur, il est en panne, يحوج يدري. L'éditeur ديال الناس يعني خاطر يزرى باللي سليمان عازم سا مارش يعني دوراس انا غاسيني هكذاك في كارطون وشنو تخانا نديرهم على اسمي بارولي ميوزيك سليمان عازم لا في كمال حمادي بو تيمواني الي فيفون يدر وستغزي العمريس ماشي هذا هضره واحد دينا دونك جي بونسي جو مسي دي peut-être que Rachid quand il va en France il a besoin d'argent. Peut-être il me femme d'y dire que jamais n'est acheté. Même Rachida au Sénégal. Je ne peux pas attaquer sans être sûr de moi. Mais chez Rachida, il faut harceler, dire. Il a contacté mes enfants. Et je peux organiser, faire un gala et je vous donne la recette. Après, elle m'a écrit, c'est des écrits, mais c'est de l'hadra. C'est des écrits à Rachid. Les paroles s'envolent. Les écrits restent et je les ai. Je les ai gardés. On ne sait jamais. Il ne faut pas que je dans le marois. Non, chez mes amis, tout le monde sont mes amis, je les préserve. Comment il a contacté Rawim Stirat, il a écrit et tes enfants, ils ont refusé, ils lui ont répondu les captures d'écran. سامحيني يا رشيدة شقاعد لي كابتور ديكرون اشمي شقاع لي كابتور ديكرون دينا داين دينا ومنغ باللي il a pas vendu il a rien vendu et comme ils ont réussi ils ont refusé nous on n'a pas besoin d'argent on a besoin de les droits de notre père de notre papa voilà et c'est comme ça que Rachida m'a envoyé longtemps après un document où ils ont redressé الرنتي يعلم محمد سدو Donc c'est réglé, l'histoire c'est réglé. كاين يطير تيجي الهضره تماشاوت نسكرت على حساب وين الصديق وين قرويه توجور سي بن محمد اكيد قارن يلا ميوزيك مي أدى حميد اسمه تماشات نسكوت تما تولد les anciens un poème kabyle ancien de Mouloud Mamri يناد باللي يون ذا مزياز نفجايس سيدي قالا يسقارن apparemment ينس سيدي قالا. Oui, Arjou Rachid, dans ce domaine-là, la plus ayajwa وشو من دلاورا شريفة شريفة مي أكدينين سي يلازيك الفولكلور كابيل تيلاوين زيك شنوند et c'est vrai mais le premier qui prend la musique nin folklore قارناس domaine public أتيخدم ماشي الشبح سيرنو il peut la déclarer à son nom فهمت؟ il peut la déclarer à son nom c'est comme
مرات ديني ديني يدير يمسلاينوك نزيك. ايه نزيك مي بصح إلي زارونجي يسق من حالة بن محمد ارونجي لي بارول انت الى في لا ميوزيك فوالا. ايه تبغى مي هذا نجي كي كان لولا غدي تمرت القبيله خير تيلي صنغ تقبيليت تيلي هاد السنغ خاطر سلا غيت مغارين شنون سلا تبع من احي حانسن كيس تكروا مرا سلا يماس نلع الجيال فلاش يعرفوا يرحم. elle a fait c'est incroyable cette dame la voix qu'elle a yo et comment elle chante. يمثل معطوف والناس فني. دونك تودهن قبيل لا شونسون كابيل تبدا سورر الخالات نزيك تيدا كيشنون تبخام فوالا. Donc il quand même il y a dans toutes les chansons qu'il il a respecté dans d'auteurs de certaines chansons comme Veynou Ben Mohamed comme par exemple ولا بن حنفي il a respecté mais حاجه سندوكي غير سير سا بوليميك هكذا تكيه وخلا لما شوت نسكت كده الناس ازقر بن حنفي نقال دنكاتي شنون وفغ لي بارول وعريت في الليل وعريت في الليل زردي يا دي مو كابيل جاريف با قلوقتني جاريف با هذا ابري غنى سيدير اي سي بيان. C'est-à-dire que le patrimoine musique, il est réhabilité. Il est réhabilité. عندما Mohamed Digrabouchen, il faisait des musiques de films, mais il a fait des musiques kabyles. غاشو علي منانا. C'était يحكوا يد محمود وازا فلاش يعرفوا يرحم إلا لوركاس الشيخ نور الدين أتني رحم ربي الكل تني عفو ربي. هناك لي ميوزيسيان الشيخ نور الدين اسمي يروح اسمي يقربوشن يكتا بيانو دينا هناك كنا نضحكوا عليه خاطر يتورر شغل لونيفرسال اسمي يخدم لي ميسيون قال يضلي دواسا جي بري ميوزيك يقربوشن تيرارارارارارا لا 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 وبعث لها لا فليت نيتي هذا سي كروايا بيقربوش الديواني لا في إلا كريم طاهر aussi avant c'était الوقت منين فرنسا ايتو دونك لو باتريمون ما يقيم كان غير مغارين يا با de compositeurs qui essaient de prendre, qui s'inspirent وتشبح عند حاجة العادي. الطاوس عمرو شو نبدا لا خبا لا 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 اي والله ريتمي نفكاس الريتم نرتد الموسيقى ملي كان نصلي طاوس عمرو شو وحدس قرنا هذا طاوس اللغة كما une autre oui une dernière question par rapport à Mziane Rachid Abdelhamid Asmimou Slimane Azem justement il lui a rendu un hommage à la radio apparemment il était très triste grâce à lui Asmi Gmous pour qu'il était interdit de l'antenne chaîne de Imeran en 82 et Mous Louis de Finesse quelques jours avant 2 jours avant
هضرن celui في ناس مدهرنا سليمان عازم مزيان رشيد غاضت الحال يروح يتهدى توت لا جورني لا شونسونيير صالح سعداوي يا عمي آه. سليمان يا عمي أنا سليمان. إن يسعد تا شتاقين صالح سعداوي حبست ناس برا يقيم فوالا. واحدين ديزان داني ويخدم راديو باسكو يسعد صالح سعداوي نوفا نصبح الخير كنا عمي سليمان يسعدك مزيان رشيد يتعدى داروك يسعدك. اسمك سليمان عازم كاين غير ما ساكي غدا حميد شفير باسكو اللي تدرتي سليمان عازم اللي غادي الجي يغاضنا على الحال مليح مليح ميك سليمان عازم ولا شاول فلاس مي غير لاشين 2 شكون تظهر سمزوغي صالح سعداوي عدد توت لا جورني حاشا عمي سليمان يا عمي سليمان كي جيتي ان جون ميران 17 ديال العمري ولا شحال كني اسميس نيغاسم واسم سليمان عازم وكيمي ولا سا كول با بيان لي بارول الناس اللي غاتعرف المعنى الناس غاتعرف المعنى زير تسليغ باللي سي غراس مزيان رشيد كو تعدى لا شونسوني بليزيور فوا. Non, il a été renvoyé à Gdynia. C'est la chaîne. C'est le sujet le plus important, Rachid. أم كي يغال سليمان عازم يتعدى يغال يتعدى ويتسعدان دام زوارو راديو ماشي راديو تيسناد. لا شنطوا شفيغ وي يعطيك الصحة. ولكن كمال ديناميك علالو ماشي كمال سي محمد علي علالو. محمد علي Il علالو faisait فوالا. l'émission sans pitié. Il faisait cette émission. Et d'ailleurs, j'ai fait un article à ترد نهضر. هكا هي غير نسارة ثقرا نوحريش والسين تمليلي ثكيني بسم الله لنك ذو نظر مجاهد حميد دي الحان مشوار ذو نظر مزيان رشيد هذه سينفور ذي ثلويث مازال حريش ويسكراد وثلاثة دي سدو غرزات هاد سميتها كان ذاك نسنسف ثكين 25 يفرير غاف الوحدة ذي موريال ديالي يون نسارة يسكاسين تسنايث يون دي الحان مشوار هكذا مزيان رشيد وكاين دكتور يدير بوابود يكتدير في تورونتو دير في تورونتو مونريال وكنا ديك ثاني ثيناس شي السنه في مزيان رشيد اسمتها كان ذاك دكتور يدير بوابود يلحد مشوار هكذا مزيان رشيد الا كريم زوريق جن ديك سكيلت اغربال مزيان رشيد مي كان ديوغال لي 89 مطاف راديو ويسين اشكو كي دي سفام دا حميد مجاهد لكن مي دي 82 مي دي سعد كان تزليت سنين عمي سليمان صالح سعداوير دا سميتي متانت فمتانت سليمان عزم بغا استخرنتي لاشين 2 امي 89 نسبة سكواسن إيه يدير بوابود ديال الحد كاين يخدم يد تسجيل تاكين يتكاد تسجيل تاكين أغربال تسمى ذاك يدير بوابود يسعى غير داسم دكتوراه ديك تزغاوين ثين متسيين لكن إلا راني ديس الماد دي تورونتو 20 سكواسن يتكاد يونس قامو مقارن أو كيو آر أو نا أوفيس دو لا كاليتي دو لا ريسبونسابيلتي أون إديوكاسيون إيه موز الثلاثة ساعات كي غايلي ناس نسوف كي 25 يبغي كي تتولي مكان يتنزل تينا كي أما الصومي ثم السقبيلي ثغا في الوحدة عندها ذي لوازيام كومينوتير سان ميشيل تنسى 7501 ريو فرانسوا بيرو موريال أما كنا قربا سان ميشيل هي إلا وين نحوليم أكون يعجبن مليح سناقي تاكين يدير بوابود إسيا مليل ذوك حريش ويسكرارض تمليلين نظن ديني قيمة دي ثلوي